انهن مديني واري سائينء جو ميلاد ملهايو آ. سبحان الله نعره تڪبير. سيدنا و مرشدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه چئو سبحان الله. ڪير ابا؟ حضرت ابوبڪر صديق. هو ابوبڪر به هو ۽ نانگ به هو، هڪ معشوق جا هئا عاشق ٻئي. دل سان سبحان الله. سبحان الله. ابوبڪر به هو ۽ نانگ به هو، هڪ معشوق جا هئا عاشق ٻئي. نه صديق ڪيو آ پير پري، گهٽ نينهن جي بازي نانگ نه ڪئي. سبحان الله. او ٿا چون جبل جي چوٽيء تي، اهو سڀ ڪجهه واري سور ۾ ٿيو. سبحان الله. مولا آڻ محمد مان به ڏسان بلا برپٽ باسون باسي پئي. هو ابوبڪر به هو ۽ نانگ به هو، هڪ معشوق جا هئا عاشق ٻئي. سبحان الله سبحان الله. عزيزان گرامي! منهنجي سهڻي حبيب جو پيارو غلام حضرت سيدنا و مرشدنا سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ارشاد ٿو فرمائي ته هي ميلاد ملهائڻ، ميلاد جي محفل ۾ خرچ ڪرڻ ڪيڏو وڏو باعث برڪت واري ڳالهه آهي. پاڻ فرمائن ٿا، من انفق درهما في مولد النبي صلي الله عليه وسلم ڪان رفيقي في الجنه حضرت ابوبڪر سهڻو ارشاد ٿو فرمائي ته جيڪو مديني واري سائين جو امتي ۽ غلام محبوب جي ميلاد ۾ هڪڙو رپيو هڪڙو درهم خيرات ڪندو، مان ابوبڪر سهڻو ان کي بشارت ٿو ڏيان، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، اهو انسان ان ميلاد جي برڪت جي ڪري مان ابوبڪر صديق سان جنت ۾ گڏ هوندو. سبحان الله. عزيزان گرامي! منهنجي سهڻي حبيب جو پيارو غلام حضرت سيدنا امير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالٰي عنه ارشاد ٿو فرمائي، من عظم مولد النبي صلي الله عليه وسلم فقد احيا الاسلام، جنهن انسان محبوب جي ميلاد واري محفل جي تعظيم ڪئي آ، ان گويا ته اسلام کي زنده ڪري ڇڏيو. حضرت سيدنا امير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله تعالٰي عنه ارشاد ٿو فرمائي، چئو سبحان الله. پاڻ فرمائن ٿا ته جيڪو انسان محبوب جي ميلاد ۾ هڪڙو رپيو هڪڙو درهم خيرات ٿو ڪري، جيڪي صحابي احد ۽ بدر حنين جي لڙائي ۾ شريڪ ٿيا هيا، انهن جيترو ثواب ان ميلاد ڪندڙ کي الله تبارڪ و تعالي عطا فرمائيندو ۽ عاشقن جو امام اهل سنت والجماعت وارن جو مرشد سيدنا علي المرتضيٰ حيدر ڪرار چئو سبحان الله. اسان اهل سنت وارا انهن جو حضرت علي سائين سان به پيار آ. ابا پيار آهي نه؟ سائين منٺار وانگر بلڪل نئين نعت. او جنهن جو آهي علي سان پيار اهو هٿ مٿي ڪري، اهو جنهن کي آهي پل تان ٿيڻو پار اهو هٿ مٿي ڪري، او مٿي ڪري، مٿي ڪري، مٿي ڪري، جنهن کي آهي پل تان ٿيڻو پار اهو هٿ مٿي ڪري. وو ٽڪيٽ جنت جي حيدر ڏيندو پنهنجي. عاشقن کي پاڻ سڏيندو. ٽڪيٽ جنت جي حيدر ڏيندو، پنهنجي عاشقن کي پاڻ سڏيندو. ادا جيڪو آهي جنت لاءِ تيار، اهو هٿ مٿي ڪري. اهو جنهن جو آهي سهڻي عليءَ سان پيار، اهو هٿ مٿي ڪري. اهو مرحب کي جنهن ماري مڃايو، شان پنجتن جو مولا وڌايو. مرحب کي جنهن ماري مڃايو، شان پنجتن جو مولا وڌايو. جيڪو نعرو هڻي نروار، اهو هٿ مٿي ڪري. جنهن جو آهي سهڻي عليءَ سان پيار، اهو هٿ مٿي ڪري. عزيزان گرامي، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعاليٰ عنه هيڏي سڀئي توجه ڪيو. پاڻ فرمائن ٿا، جيڪو انسان مديني واري سائينءَ جو غلام منهنجي سهڻي حبيب جي ميلاد ۾ هڪڙو رپيو هڪڙو درهم خيرات ڪندو آهي، مان علي المرتضيٰ ان انسان کي بشارت ٿو ڏيان ته جڏهن اهو انسان مري ويندو ته بي ايمان ٿي نه مرندو. لا يخرج من الدنيا الا بالايمان، اهو انسان ايمان سان مري ويندو ۽ الله تبارڪ و تعاليٰ ان کي ڪلمو نصيب فرمائيندو. دوستان گرامي، هيءُ ميلاد ملهائڻ ۽ ميلاد جي محفل ڪرڻ رڳو اسان ئي تنهنجو طريقو ناهي. رڳو تو ميلاد نه ملهايو آهي، نواب شاهه وارن ميلاد نه ملهايو آهي، پر مان اوهان جي خدمت ۾ هڪ عجيب و غريب روايت پيش ٿو ڪيان. اڃا منهنجا سهڻا محبوب هن ڪائنات ۾ نه آيا آهن. دوستو توجه آهي سڀني جو هيڏي. اڃا منهنجو سهڻو محبوب هن ڪائنات ۾ نه آيو آهي. مديني واري سائينءَ جو ڏاڏو حضرت عبدل مطلب سهڻو الله جي پاڪ گهر بيت الله شريف جو طواف ڪرڻ کان بعد ۾ ڪعبت الله جي صحن ۾، پاڪ گهر جي صحن ۾ حضرت عبدل مطلب سهڻو ويٺو آهي. دل ۾ چئي اڄ کان الله جي دربار ۾ مان دعا گهران، الله تبارڪ و تعاليٰ توهان کي به ديدار نصيب فرمائي. वो बिगड़ी हुई बनती है हर बात मदीने में, गम खार मोहम्मद की।